آئون ته مارن جي، مارو ته منهنجا، آئون ته سانگين جي، او سانگي ته منهنجا. منهنجون ته ٻه ٻوليون گڏجي گهمڻ چاهو، منهنجون ته مارن سان. جيڪو تون ڪرين پئي اهو ڏوڪري واري. ها اسين ويٺا هئاسون ڏوڪري. ڏوڪري تنهنجي بابي واري ڳالهه ڪرين نه. ها ڏوڪري ڪلام پيو پڙهيائين. ڪهڙي بابي. اڇا ڏوڪري تنهنجي بابي. ڪلام پيو پڙهيائين. ڪلام ڏوڪري جو ڳالهاء مٺو اهڙو چنگ پيو هجي. تڏهن دل ويٺا هئا سارلين جا ابا پرپادي دل ويٺا هئا منهنجا واقف هئا. مون کي چيو هڪ ڪافي ٻه تون سڻا. ته مون جوان هو نه، مون چيو مون ڪافي ڳڙي ته هي چونري ۾ آکي ماڻهو ويهڻ ڪانه ڏيندا، ڪچري ماريندا. ته باب کلندو ڪانه، ان جي ٽاڪ نه وڏو. ها ته آئون به پڙا مٿا تون نه ايندين ته ماڻهو ڪچري ٿا. اڙي بابا منهنجو تون مون کان قابل هئين، وڏو هئين، منهنجو پيء هئين. آواز به مٺو آ. آواز مٺو آ پر جواني ٻي ڳالهه آ. بيشڪ. مون ڪافي پڙهي ها ڪري چور به توکي ڪچري ويندا. چئي نه پڙهندي قسم اٿئي پير جو هاڻ پڙهه. ڏوڪري کي ڪاوڙ چڙهي. وري ڪافي ها ڪري آئون پڙهيان ٿو. او بيٽا ان کان پران پڙدي کان پران. پڙهان ٿو قدرت الائي سچائي مواري ڳالهه جيڪا آهي نه ٻاڙو هيئن ٿي ويا هيئن. ٻاڙو ڪل سلاڙل. اچا هو چلڪي واري ڪافي چئي. ها جواني جيڪا جواني آهي. جي ها بلڪل اتهاس جي ڪافي بهترين. جواني جيڪا آهي سا ڪل کان بڙي شيء آهي. جي ها جواني ۾ انشاء الله تعالي جيڪو بهترين آواز سان توهان جيڪو ڪلام ڪافي چئي. اسين ويٺا هئاسون بچل آريسر اسان جو اڌو ٻنهي اکي سين آئون ٿورو سرلو. ڪيڏو سائين تنهنجو ڀائٽيو آهي نه ايڏو ٻئي ٿڏ نه آئي مون کي چيائين اقبال شاهه جيترو ها اهڙو ئي متارو ايڏو مون کي چيائين حال سڻ درس تو ڪيائون بيت سڻائي صبح جو مون کي اچي سڻائي چئي انشاء الله منهنجو ڏينهن لهي ٻئي هڪ تون ان کٽ تي ويٺو ۽ ٻه ڄڻا پاڻ تڏهن مون کي سڻائجي ٻنهي هن بيت ڳايائين بچل فقير اهو ڳايائين پهرين پهرين را ۽ اهو اهو ٻيا آهن مانڌرا اهو آهن ته مومل سومل سي جانء مرادي مجهن پينگهه وٽائي پٽ چا تون ليمي ٽار لڏن چدن چرخو آج جو تون ڪيوڙي هيٺ ڪتن ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ تون کلنديون خون ڪن انهي پر سجن ٻيٽيون راجا وند جون. ٻيٽيون راجا وند جون تو چوڏس سجن چوڌيار مومل سومل سهجانء مرادي مهندار عطر مشڪ عنبر سين واسي ويٺيون وار ڪجل پائي ڪامڻي ڪن سوڍيون ٿيون سينگار انهي جي عالم خان چئي ڏني رب سونهن ستار وجهي کٽ کري بجيء تڙ اندر تار پوء ناڻي 9,00,000 گوجر سڀ ڪمايا هاڻ ڏسي اڃا هي بيت جيڪو هي ڪنهن جو کڻو اٿس. گوجر سڀ ڪمايا مٿي مومل اڏائي ماڙي اڏائي عالم خان چئي تست مجا چاڙهي هار وجهي بار ٿي زيور ساڻ زري وجهي کٽ کري بجي ڪنهن کوني کٽ کڙي اندر محبت جي مڙي ٻار ڦٽي باغ بار ٻار ڦٽي باغ باريا جلا گلابن گل جهڙا گل گلاب جا تهڙي مال مٿي مومل انهي جي عالم خان چئي ڏني. ان جي عالم خان چئي، ڪير نه جهلي جهل، ڪريو ڪچهريون ڪاڪ تي، هاگاما ۽ هل، پوء مانجهي مڙد مل، ڪاهي اچن ڪاڪ تي. ڪاهي اچن ڪاڪ تي، ڪري سويرو ساهيو، ان جي عالم خان چئي، چئي نه سمجهايو، مومل ٿي مارا ڪري، ڇڏي خانپ کپايو، ڇڏي مڙد مارايو، هنر ساڻ حساب جي. هنر ساڻ حساب جي، شينهن اڀيارين شير، پاڻي تو پلٽون ڪري ته ڪاهي ايندو ڪير، پان سڏائي پاڻ کي، سڀڪو سڏائي سير، اتي اچي مري ڪير، امر سوا الله جي. امر ساڻ الله جي، چڙهيا چارئي ڄڻا، چڙهيا چارئي لال جوان، ڪتن سونيون سنگهرون، گهوڙن روپا تاڪ. تنهن جو پاڙهيو سابق چئي پرهه جا پياڪ. واه واه. پوء چيري اندر چاڪ ڪامل چڙهيا ڪڪري. ڪڪري بيشڪ سبحان الله واه سائين واه. جڏهن امام حسن حسين ڪڪر چڙهيا. اهو بيان اتي آيو آهي. چري اندر چاڪ ڪامل چڙهيا ڪڪر. گهوڙ ۽ ڪتين جي سونو سنگرون هيون. گهوڙن جا تل جيڪي هئا روپي جا. گهوڙ ائين. پر حق صحيح ڳالهه. ان جي کٽل ڏرو ان جو پاڻ هي ٺاهي نه. سڳورن جو هاڻ پيا ڪريون پاڻ. هيئن هو. ها سائين. ان سر قربان ڪيو. انهي جي پٺيان هي هر جهان مليو انسان کي عالم جيڪو وڏا عالم جيڪو علم جا وڏا گوهر هئا اهي جيڪو ڳالهيون هيون ته انهي جي صدقي سان سڀ مليو آهي پاڻ کي. صبح جو پار تو منهنجي ته ڳالهه ڪئي اٿس. جي ها. اٺ بيت آهي گاري مون ڏئي. ها. اٺ بيت آئون پڙهي ليا صبح جو پار ويٺو آرسر نابينو ويچارو. ها. پڙهي وڃي سڻايا ڏيڪرو اٿيو ڏوڪرو وڏو 80 90 سال جو مونکي پهرين پيو چئي واڙي درس وا. ها. او بيٽا. ڪهڙو آ؟ ٺيڪ آ ان کي. اڙي رائي مٿان هٿ لائي هن کي. ها. ڇا ڳالهه ڪر. مونکي چئي اڄ وري اڀر ٻيا بيت سڻائي. مون سڻا پر هينئر مون چيو نه ڏينهن لئي موتارا پئي تڏهن سڻائي. ڇو ڪي؟ مون چيو هينئر گذار ٿيندو ڪانه نه ڏوڪرا. هينئر ڏينهن جو ڪئين ڳالهيون ٿا ڪريون ڪئين مانيون ٿا ڪيون هوڏانهن هوڏانهن. اي وير. ها. ڏينهن لئي موتارا پن ان بار سڻائجي صبح جو توکان سڻائيندس. ته چئي ڀلي. ٻيلي پڙهيائين صبح ڏينهن لٿو ويهان هو وارث اها پڙهيائين بيت ٻٺ پائي ڪهڙو آهي پهرين رات پرين سان ڏک گرايم حال اکين اوهيرا ڪري جر وسائين جال ڀلايون ڀال هلند سان حڪيم چئي ٻي رات ٻئي گڏيا ۽ گڏيا محب ميان ويٺي ڪي والور پيان پسي حال هيان. واھ. تن جي هوت حڪيم چي آئون جيء ۾ جاء ڏيان پوء جاسين دم جيان تي ساھ برابر سانڍيان. ٽي رات ٽڪي مون تازو ڪيڙم تن هلڻ جي حڪيم چي مون کي مور نه اچي من. بيشڪ. پلو نه اٽڪيو پرديس ۾ جيئن شاھ رکجين شرم پوء ڀلايون ڀرم هلندڙ ساڻ حڪيم چي. بيشڪ. چوٿين رات چؤنڀون ٿي ويهي ڪيون مسرت لڏي منهنجا ليڙ ويا ڏک ڀريا ديسي ڏونگر جا ڏيسي ڇلي ويٺا ڇپر. پنجين رات پهڪيو ٿي گهوٽ پٺيان گهوري نماڻي جي نصيب ۾ جهڄڻ آ جهوري وٺي راهه رڙين ڪري ناهڪي ندوري پوء ڀات ۾ ڀوري هلندن ساڻ حڪيم چئي. ڇهين رات ڇليء پسي ڏونگر ڏار. ويندس پير پنهونء جي ۽ هوت پٺيان هيڪار. سر کان پوڙهي سر تون مون تي ناهي ميار. او ڀلايون ۽ ڀال هلندن ساڻ حڪيم چئي. اٺين رات آڻي اچي ڏيرن ڏاگا ڏانيا. نايون دنگ دارن جا ۽ پلاڻيون پرڀات. کٽون خان پنهون جون به ڪميڻي جي ڪاڄ. پوء ويڙهيندي ولايت سيڻن خاطر سسئي. سو ائين زائل ماڻهو کي سکڻ ڏکيو آهي. ڏکيو ڏکيو ڏکيو. الله تعالي جيڪو منهنجو رب آهي نه ان کي ڏاج ڏئي ته اهو آٽوميٽڪ منهنجي رب جي طرف سان اڪرم تي جيڪو سائر آهن سائر الله پاڪ جي طرف سان موڪليو وڃي. هڪ هڪ ڪڙي هن مون کي سڻايائين ٻئي صبح جو هن مون کي سڻايائين. واه واه. ڏينهن لٿي جو سڻائيندو هو، صبح جو سوير وڃي ڪڙڪو ڪندو سڻائيندو هو. ٽيڪرو بچل آريسر هو ڪم لڳل هو. ايڏو سائرو؟ ڪم لڳل هو. ڪٿي جو اهو؟ اسان جي ڳوٺ جو هو. اڇا. هي مولوي آهي نه مولوي. ها. ان جو ڏاڏو ئي ٿيو. اڇا مولوي غفور. غفور عبدالغفور هي؟ ها. ها ها. بيٽا ويرا. وڏو قابل هو. ڀيڻ چوڌ آريسر. لٺ جو گهوٻاٽ جو اهڙو ڪاريگر هو ڪر بندوق هئي اکي سين نابين صفا ٻنهي مون کي بوا ولائي چيائين اسين درس وا ڪٿ پاڻ وا مون کي ڇورا ڏوڪرو وڃي پيو چن گهوٻاٽي جو جتي منهنجو گهوٻاٽي ته مون کي ماري ڇڏيندو چيائين هڻ ڀلا گهوٻاٽو ڪيئن ٿو ڪري آئون ڇورو ننڍو ڪاڇو او ڄاري کان پريان ٻيلي مون ڪري ٿو ڪري 15 20 وکو اڳ گهوٻاٽو هت ٿيو ٻٽي ان ساڳي ڏوڪري ڏوڪري گهوٻاٽو هيو ڏيکرو لٺ ٿو هڻي سنڪي لٺ ٿو هڻي مون گيدڙي واري وڃي جند ڇڏائي گيدڙي کي لٺ وڃي لڳي. ايڏو قابل هو. مون کي چيائين ماٽ واهه دادا ٻيا به ڳائين تون ڳائين ٿو. صحيح ڳالهه آهي. هلي پيو پاڻ رڪارڊنگ. ها چالو آ. اڃا چالو ڪيو نه. الله سائين اتهاس جون جيڪو ڳالهيون آهن اهو مطلب ياد رکڻ لاء ڪري ان ۾ مطلب ويڊيو آهي بنائينداسين اڳتي جيڪو ڳالهيون پنهنجون مطلب اتهاس جا جو ڪجهه تو بيت ڏنا ته اهي بهترين آواز سان ڇپجي ويا آهن. اهي ڇپجي ويا. ها ڇپجي ويا ڪل بيت ڇپجي ويا. واڙا سيد ڀورا هئا. اهي ته وڏيون مهربانيون اڄ ڪچهري پاڻ سگهڙ زبردست ڪئي سين. ڪچهري سٺي ٿي. ماشاء الله. ڪچهري ڀلي ٿي. جي ها. ڪچهري ٻچي اسان جي بهترين اور ادا ڏيڪري راند پوٽي آ تو جي پوٽي پوٽي جي ها راند رمي ٿي دل تي. ڪلام بلام چئي ٿي ڪافي چئي ٿي. ڪاريگر ڇا چوندي آهين گيت بيت ڳائيندي آهين مالوت چوندي مالوت؟ ها. ڪهڙو مالوت چوندي آهين؟ ها ڏاڏا پڙهي ٿو تون پڙهندي آهين؟ ڏاڏا وارو بيت پڙهندي آهين؟ اهو ته بيت پڙهندي راڻا ڇڏ ماڻا ٻول چٽي جا ٻنگ ڏمر ڇڏي ڏاهو ٿي نر سڃاڻ جو ننگ ننگ مارڻي هئي ته مار نه ته ڇڏ جيء سان جنگ جنگ پوء ڪا ڪرڻندئي ڪنگ موئي سڻندين مهندرا. واه سائين واه واه سائين واه بيشڪ اهو جيڪو بهترين آواز سان جيڪو تون ڏور چئين ٿو نه جيڪو هينئر مطلب آواز سان اهو تون ڪري سگهين ٿو اهو مطلب اچي سگهي ٿو توکي بيت هيء جيڪو زيد زياد هجي ته هڪڙي ڪڙي سڻائي سگهندو تون ماشاء الله ويڊيو پنهنجي چالو آهي ها بلڪل بلڪل. اهي ڏاڏا خرچ لڳوڙو لڳڻ وارو لڳي ويو هاڻي ويٺو هئين تون زور توکي لڳي ڪا نه نه اهڙي ڳالهه نه آهي هڪڙو سائين وڏا مطلب ڳالهيون جيڪو پراڻيون اتهاس جون اهي ڳالهيون گهڻيون آهن پراڻيون ته ڳالهيون ته ڪي آهن ڪي آهن ته ان ۾ پاڻ کي جيڪو ماڻهو سڻندا نه ته ان ۾ ضرور ان کي گيان ڳالهه جو دماغ وڌندو ته ڀائي پراڻي وقت کان هي ڳالهيون ڪندا هئا هي بلڪل سچيون ڳالهيون آهن ته ان وجه سان ڳالهيون ته ضرور ماڻهو پراڻي ٽائيم جون آهن. تور زاد هو ته چئو ڀلا ڪيتري سيڪنڊ ۾ نهار جي ڀلا. الله منهنجا رب ري.